هذول اهل الجيش ما يخلونا نصور يابا. بس هيك تصعد. شوفوهم. هيك على الشارع. والله صوت شلون تصوير بنصهم وعلى حكي ذول الناس. يقول لك لا صورت اكسر الموبايل. هاي هناك.